وقال ادبوا اولادڪم علي ثلاثة خصال حب نبيڪم وحب اهل بيته وتلاوة القرآن وقال الله تعالي في شان حبيبه ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي باآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو عاشق رسول زور سان هو سرمد سرمدن امتن مدتن جدتن خدتن مڪتن مدينه جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. سومرا چون ٿا توکي به وٺي هلنداسين. پئسي وارا مديني نه ويندا، پئسي وارا دبئي، شارجه، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. مديني جا عاشق ڏاڍيان چئو سدا ڪڏهن ها جيئن مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. اها مسجد مديني جي اهو محبوب جو در اٿئي. ٻڌائي ٿو چي چنڊ چوڏهين رات جا. اهي بيت ٿو پڙهان جيڪي ڀٽائيء محبوبن جي ميلاد تي چيا آهن. سبحان الله جو ته پوء پڙهان. ڇو ته مان آيو ئي لطيف جي درگاهه تان آهيان. چنڊ چوڏهين رات جا. تون سئين سئين ڪرين سينگار. پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار، تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان محمد مصطفيٰ نعري تڪبير. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان تمام لنبو چوڙو سفر ڪري ڪنوارا اسٽاپ جي ڀرسان ڳوٺ خير محمد سومري جي اندر ڀائو ابوبڪر صاحب جي دعوت تي سائين محمد طيب صاحب جي دعوت تي ڀائو محمد عاقب چنا صاحب جيڪو ڪنوينر آهي جيٺي آء جو ضلعي گهوٽڪيء جو ۽ ڀائو ابوبڪر جي پوري ٽيم جي دعوت تي سائين عبدالرئوف صاحب، بابر ملڪ صاحب، ٻي جيڪا به سنگت آ، هي نوجوان مبارڪ جي لائق آهن، خدا جو قسم جو ايڪو سائونڊ گهرائي، عالم گهرائي، سيرت مصطفيٰ، عشق مصطفيٰ، مقام مصطفيٰ، ميلاد مصطفيٰ. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه نعري تڪبير. رب اسان کي هر شيء چونڊي ڏني، قرآن ڏنئي ڪتابن جو سردار، رمضان ڏنئي مهينن جو سردار، شب قدر ڏنئي راتن جي سردار، جمعو ڏنئي ڏينهن جو سردار، مٺو محمد ڏنئي نبين جو سردار. مزو ناهي ڏاڍيا؟ مٺائي ٿو چئي بنا حب حبيب جي محمد جي محبت کان سوا نه نماز، نه روزو، نه حج، نه زڪوات، نه خيرات، جنت محمد جي قدمن ۾ آ. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ نعري تڪبير. مٽائي ٿو چئي بنا حب حبيب جي بندگي بيڪار. ٻڌ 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 ڪٽڙو الله. محمد جو ذڪر ئي عبادت آ. نه ٿا چئو سبحان الله. مزو ناهي ڏاڍيان. حضور فرمايو مان پنهنجي امت قيامت ۾ ڇڏائيندس. يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو؟ حديث ٿو پڙهان. پاڻ فرمايائون الا ترضيٰ واحد من امتي في النار. منهنجو هڪڙو امتي جهنم ۾، مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پورائي. نعري تڪبير شان مصطفيٰ نعري تڪبير. نبي سائين جمعي تي واعظ ڪيو، صحابه رنا، حضرت ابو هريره ايڏو رنو بي هوش ٿي ويو. ڇو ته روئڻ اسان کي ڏاج ۾ مليل آ. مان ته روئڻ جي ڳالهه ڪيان، توهان کلو ٿا. پر کلڻ به اسان کي ڏاج ۾. الله هڪڙا فن اهڙا اٿو جيڪي گهوٽڪي اچي سکبا. ٻيا اهڙا فن آهن جيڪي رب پاڻ سيکاريندو. ابا پکي اڏامڻ ڪهڙي اسڪول ۾ تو واري ۾ سکندا آهن. هي به ماستر اٿو گهٽ ٿورو ئي آهي. پکين کي اڏرڻ قدرتي فن آهي. مينهن جي ٻچي کي درياهه ۾ ڇڏيو نه تري ويندو، سومرو ته تري. ڇو ته ان کي ترڻ قدرتي فن آ. اسان کي قدرتي فن ڪهڙو آ؟ روئڻ. روئڻ. ٻار ماء جي پيٽ ۾ هوندا آهن نه ڇا ڪندا آهن؟ موٽيون ٽائين. ڄمڻ سان رانڀٽ هن ته سڄي آڪهه روئاري ڇڏي. ان جي ڪري مان چوندو آهيان ننڍڙا ٻار ويٺا آهن هنن سان ليکو نه ڪيو خدا جو قسم ڇو ته ٻارن جي ڪري اسان بچا پيا آهيون. انما تنصرون وترزقون بضعفائڪم. هڪڙا پوڙها پيما جيڪي گهر پيا اٿو انهن جي ڪري، ٻيو معصوم ٻچا جيڪي بابا بابا چوڻ به نٿو اچي نه، انهن جون ٻاتڙيون ٻوليون ٻڌي مان رب توهان جي روزيء ۾ برڪت ڏيندو. ان جي ڪري جنهن جي روزيء ۾ برڪت نه آهي اهو شادي ڪري شادي. ڪنوارن ۾ ته ايڏا ڇڙا آهن. شاديون ڪيو ڇوڪرا اهو هڻي ويهارن تي به ڇورا اڳ هڪڙو ڪراڙو مون سان مليو چي مان به ڇڙو آهيان پوء مون چيو مون کي ته گولي هڻ. الله هاء هاڻي مان ويهن گهوٽن جا نڪاح پڙهيا سڀ ته چئو سبحان. چاچو وري منهنجي نڪاح جا پڙ کڻي آيو. ملو ۽ ورهائي چريو آ. ملو ۽ خيريات ڪهڙي ڪتاب ۾ آ. خلق ته آئي آ ستل به اٿي آيا ٿي. اي ڇورا جيڪي سڄي رات موبائل تي هلو او منهنجي ڀينڊي او منهنجي توري او منهنجي گوپي. ماشاء الله هي ڇا ڇو 20 روپين تي گهوٽ ٿي وڌئي يا گڏيئي. نواب شاهه ۾ هڪڙو همراهه 50 روپيا وجهي منهنجا 5000 ڪڍي ويو. منهنجو ههڙو مئنيجر مليو ته ملو پنندو. خلق ته ڏسو ڪمند مان به نڪري آيا. الله ٻارن سان الله جي مدد گڏ آ. سبحان الله چئو ته حديث پڙهان. مزو ناهي ڏاڍيا. محمد جا عاشق ٻئي هٿ بلند ٻئي هٿ بلند. ساڍا 11 ٿيا آهن اڃا عاقب پيو چئي بنا دير جي سائين کي وارو ٿا ڏيون. هي بنا دير آ. ٻارهين کان پوء سگهرن جو ٽيم ٿيو. همت ڪر همت ڪر پئسا اچن پئسا. نبي سائين فرمايو عيسيٰ کان پوء گهڻو نه چئه. هي ڀلو آهي. هاڻي ته مان ڏيڍ بجي تائين واعظ ڪندس. ها هاڻي گهر فون ڪيو ته صبح جي چانهه پاپا هتي اچن. خلق ته آئي آ، موٽر سائيڪل وارا ته قسم کڻي آيا آهن ته ويهنداسين نه. ڀلا اهو به شابس تن ويچارا ٻڌن ٿا ٿا مولا هن نياڻيء جا نصيب. پوڙها خيرات ڪن ته قيامت ئي ٽري وڃن. ڪيڏي ته خلق آئي آ سڀ جو سبحان. محمد جا عاشق ڏاڍيان جو سبحان زور سان. الله حضور فرمايو مان پنهنجي امت ڇڏائيندس حشر ويلي هوندا سوين راڄ راڻا تني ۾ محمد پري کان سڃاڻا. نعري تڪبير نعري تڪبير. وڙهي وا عاقب چنا. تڏهن ته جي ٽي آء جو ڪنوينر ٿيو آ ڪجهه ته داڻا اٿس نه. چنا اٿو جنت جا بنا. ٻار به سمجهن ٿا ته ملو رڙيون ڇو ٿو ڪري. نبي سائين فرمايو لا ثمرت بعد العشاء. سومياڻيء کان پوء گهڻو نه جاڳو. ڪجهه معاشري تي به ڳالهايان نه. اسان وارا ڇورا ٽچ موبائل. ٻار به انڌا ٿي ويا آهن ٽچ. 6 سالن جو ٻار چشمو پايو پيو وتي. ڇو ته ان ۾ بتيون نه اکيون ڪران تان 5 منٽ سرچ لائيٽ ڏي ته ڏسو توڏا ته نڪرن. موبائل تباهي ڪري ڇڏي آ. نبي سائين فرمايو، عشاء کان پوء گهڻو نه جاڳ. ٻن ماڻهن کي جاڳڻ جي اجازت آ. گهڻا؟ ٻه ماڻهو سومهياڻي کان پوء ڀلي جاڳن شريعت ۾ ٻه. ڪهڙا؟ هڪ جنهن وٽ مهمان اچي. جي اڄ اسان سومرن جي ڪنڌ ۾ پيا آهيون. توهان کي جاڳڻ جي اجازت آ. ٻيو جنهن جي نئين شادي ٿيل هجي. ٻڌو جڙئو. الله اڪبر ڪبيرا. هي نبي سائين فرمايو رستي سان اچو نه ته به ٽي ڪم ڪيو ٽي. سبحان الله جو ته حديث پڙهان. مزو ناهي ڪيڏو اسان جو مٺو محمد سيکاري ويو. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪيو. جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ. ڪٽڙو هيڏي ايندو ئي نه آيو ته ائين ڊس. فرمان گهڻا مئا. اسان نبيء جو گستاخ برداشت نه ڪنداسين. ٻڌي ڇڏيو، ڇو ته هيء ڌرتي محمد جي غلامن جي آهي. هاڻي وري هيڏي عمرڪوٽ ۾. هڪڙو ڀونڪي پيو نبي سائين. وڙهيو آ جاويد جسڪاڻي علاج ئي هڪ. هاف ڦرائي نه فل ڦرائي. وري يڪتارا کڻي مهانڊو بخشرائڻ ويو ٿس. ڪير؟ دانگي فقير. الا. وري ڇا ٿو چئي؟ مان اڻ ڏٺي الله کي نه مڃيندس، تو پڻهين کي ڏٺو؟ ڇو ته چاچن مامن چئي نه، تو ڏٺوس؟ او سانجهي فقير، تو چاچن مامن جي چوڻ تي پيء کي مڃيو آ، اسان قرآن جي چوڻ تي رب کي مڃيو آهي. نعري تڪبير نعري تڪبير عظمت قرآن عظمت قرآن نعري تڪبير. وڙي وا نويد ملڪ جيڪم آباد کان آيو آ، ڪهڙو آ نويد؟ الله هي ته لنگڙو انب آ. سنڌڙي ڪو ٻڌائين ها. منهنجا پيڙا رک، مون کي ڏجانء، هيئن ته وري کائي وڃين تون. خلق ته آئي آ، ڇڙا گهڻا آيا آهن. ابا ويهي رهو نه توهان، ويهي رهو، ويهي واعظ ٻڌو. نبي سائين فرمايو، رستي ۾ ٽي ڪم ڪيو، معاشرو ٿو ٻڌايان. ڇا؟ معاشرو. اسان جي مولوين ڏاڙهي پٽڪي تي گهڻا ئي واعظ ڪيا. ملن کي چئو ڪجهه معاشرو ٻڌايو. سوره حجرات جيڪا آهي نه قرآن پاڪ ۾ ڇويهين سيپاري ۾ سوره حجرات. توهان جو قرآن سان واسطو ئي ڪونهي. ها توهان جو ڇا اسان اسان جو ڇا وڃي قرآن اسان گوگل. تون به گوگل تان آئي هين. سوره حجرات پڙهو، سوره حجرات ۾ سڄو معاشرو آ. يا ايها الناس انا خلقناڪم من ذڪر و انثي او پوري دنيا جا انسانؤ توهان جو ابو هڪ آ، توهان جي امڙ هڪ آ، قبائلي جهيڙا نه ڪجو. هي چاچڙ آ، هي سومرو آ، هي ڪلهوڙو آ، هي چنو آ، هي کوڙو آ، هي سندراڻي آ، اهي سڀ نمبر پليٽ آهن، اسان انسان آهيون. قرآن پڙهون ها ته ڇو قبائلي جهيڙا ٿين ها؟ يا ايها الناس انا خلقناڪم من ذڪر و انثي توهان جي ابي جو نالو آدم آ، توهان جي امڙ جو نالو حوا آ. بس. چاچڙ آهي، کوڙو آهي، ڪنوارو آهي، سومرو آهي، وڙهي اچي ڇتا ٿيا آهيو. کوسن ته ملي کي ڀنگ پيائي، سو به شربت ۾ وجهي اهڙي پياريوس جو مون کي ٽيڪ ڏيو جلد ۾. پر کوسن اهڙي ٽيڪ نه جو ملي وڃي مديني ٺڪا ڪيو. ٻرو چيو اهڙي ته ڪا مون کي به ٽيڪ ڏيو. مون کي ڪمل گهوٽڪيء ۾ گهرايو ته مان سوره حجرات جو درس ڏيان. خدا جو قسم آ، سوره حجرات ۾ اسان جو معاشرو آ. يا ايها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسي ان يڪونوا خيرا منهم اي ايمان وارؤ! توهان مان هڪڙن تي ٻيا ٽوڪون نه ڪن، متان جنهن تي کلو ٿا اهو الله وٽ توهان کان ڀلو هجي. ولا نساء من نساء هڪڙيون مايون ٻن ماين تي به کلون نه ڪن. عسي ان يڪن خيرا منهن متان جنهن تي کلو ٿو اها الله وٽ ڀلي هجي. يا ايها الذين آمنوا اجتنبوا ڪثيرا من الظن اي ايمان وارؤ غلط گمانن کان بچو. ٻه ڄڻا مال ۾ ويٺا هوندا نه پورو ڪاوڙبو منهنجي گلا ٿا ڪيو تون ڪهڙو قائم علي خان بس ڪر ٻوڙا نا سون جي هين. قرآن پڙهو ته اسان جو معاشرو. نبي سائين فرمايو، رستي سان اچو ته ٽي ڪم ڪيو. سبحان الله جو ته حديث پڙهان مزو ناهي ڏاڍيا محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ بلند. گهڻئي ڏاڍن پٽڪن تي واعظ ٻڌا اٿو. اڄ معاشري تي ڳالهايان. وڙهه عاقب. وڙهه وا طيب ڪلهوڙا. ڪرڪيٽ جي ٽورنامينٽ نه، والي بال نه، ڪبوتر بازي نه، ڪڪڙن جي ميل نه، وڙهه وا ابوبڪر سومرا، خدا جو قسم ايڪو سائونڊ گهرائي، عالم گهرائي، محمد جي قرآن جو واعظ ڪرائي. ٻئي هٿ بلند ڪري نوجوانن کي سلام. نعري تڪبير نعري تڪبير عظمت قرآن نعري تڪبير. سلام ته اي ابوبڪر ڪهڙو آ؟ هي آ؟ وڙهي وا ابوبڪر نالو ئي ڀلو اٿس. خدا جو قسم منهنجي مولا علي کي چيو علي هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ منهنجي مولا علي فرمائين امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آ. نه ٿا چئو سبحان الله. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو جنهن جو هٿ هيٺ آ. اهو گڍڙو آ. عليء جو نعرو ڇو نه ٿو هڻي؟ نعري تڪبير شان حضرت علي المرتضيٰ شان حضرت علي المرتضيٰ نعري تڪبير. حيدري آهيون اسان. علي قاري هو قرآن اسان وٽ آ. علي حاجي هو ڪعبو اسان وٽ آ. علي نمازي هو مسجد اسان وٽ آ. علي دين دار هو دين اسان وٽ آ. علي جو ٻچڙو منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو خدا جو قسم سر سجدي ۾ آهي. حيدري اسان آهيون تون ڇا تي ڇتو ٿيو آن. اتي رکيس. ها ملا ماٺ ڪندا ته موالي شروع. موالين کي ته رحم ايندو آ. موالين مسجد ڏٺي، چيائون اس ۾ بيٺي آهي رجي نه وڃي. ڌڪيو ته شام ۾ ڪيونس. شابس آ نه مسجد معنيٰ الله جو گهر آ. ڌڪي ڌڪي موالي ساڻا ٿي پيا. مسجد اندر ويو آ ته مولو محراب ۾ نفل پيو پڙهي. لٽ کڻي مولي کي وتو، چي اسان جھت ڌڪي ڌڪي ڇتا ٿي پيا آهيون، تون بريڪ تي لت ڏيون بيٺو آهين. نبي سائين فرمايو، رستي ۾ ٽي ڪم ڪجو. اڄ جي ابوبڪر مون کي مئل سان وارو ڏي ها نه، اهڙي تقرير ڪيان جو ائين سومرن مان جن به ٽپڙ کڻي ڀڄي وڃن. سومرا چوندا توکان مٿي ڪو جن آهي؟ نبي سائين فرمايو، رستي سان اچو نه، ٽي ڪم ڪيو. گهڻا؟ ماتت الاذيٰ عن الطريق، رستي مان ايذائيندڙ شيء هٽاء. سر پئي آ، سروٽو پيو آ، ڀتر پيو آ، پٿر پيو آ، هٽاء. مان محمد ٿو چوان، رستو صاف رک، اهو نيڪي آ. ۽ اسان جون مايون اهي ٽوڪري گند جي کڻي گهٽيء ۾ ٿو ڇڏين. ويهي آ ماسي چپران. مايون سڌرن نه ملڪ سڌري. الله! هڪڙو همراهه بازار ۾ پيو مائيء کي ماري. چيو ڇو ٿو ماري؟ چي منهنجي زال آ. چي گهر وڃي ماريس نه؟ چي گهر ملي ئي نه ٿي. جنهن مهل وڃ آهي ئي ڪونه، بينظير 18 پئسن جي پويان. اڳي اڃا ڪراڙيون پاڻ ۾ ملنديون، هڪ ٻئي کان پڇنديون، ٻار ٻچا خوش اٿئي؟ هاڻي پڇن ٿيون، بينظير وارا پئسا مليا اٿئي؟ هلڙي ماسي چپرا. رستي ۾ ٽي ڪم ڪجو، ايذائيندڙ شيء هٽاء، هڪ، ٻيو، غض البصر، رستي تان اچو ته نظر جهڪي. نظر کي هيٺ رکو. نظر هيٺ رکڻ جا ٽي فائدا. گهڻا؟ ٽي. هڪ سنت تي عمل، ٻيو ڪريل پئسا ملي ويندا، ٽيون گٽر ۾ ڪونه ڪرندؤ. اسان جي ڇورن جي ٿيل نه ڪاري برقعي تي نظر پئي. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي. ديده رپيا جي الا چئو نه پرين جي نه رستي تان ايندڙ شيء هٽاء، نظر کي جهڪو رک. ٻه. ٽيون، رستي ۾ جيڪو ملي، سڃاڻو نه سڃاڻو، سلام ڪندا ڪيوس. دعا گهران پوڻي ٻارهين لائيٽ جو ويندي. اهو ته جنريٽر آ مامي ته تيل وجهو نه. اي ڏهين رپين تي پرڻبو. چوان ٿو ڊٻو پيڪ چي نه يوز ۾ صحيح آ. پاڻ ئي ڪيفيت آهي. مولا هن کي گهوٽ ڪجان. وڙي واه عبدالفتاح نالا سومرن جا ڏس ڪيڏا ڀلا. ابوبڪر هي ڪير آ؟ نه نه ذات سومرا خدا جي قسم الله. نالا ئي ڀلا. حيدرآباد مان هڪڙي ڇوڪري کان پڇيو نالو ڇا ٿي؟ چي سانوڻ. منهنجو ٻئي ڀاء جو؟ چي بادل. منهنجو ٽئين ڀاء جو؟ چي برسات. منهنجو پوء ماڻهي جو نالو کيوڻ هوندو. سومرن جو جلسو مان کي وڻيو، هيئن گهرائيندا ڪيو، خدا جو قسم آ چارئي گيئر ڦري. نبي سائين فرمايو رات جو چار ڪم ڪري پوء سمهو. سبحان الله جو ته حديث پڙها مزو ناهي ڏاڍيا چار چار وڏا ڪتاب چار وڏا نبي چار وڏا ملائڪ چار وڏا رسول چار کٽ کي پاوا چار نبي جون نياڻيون چار وضو ۾ فرض چار محمد جا يار چار. نعري تڪبير شان صحابه شان صحابه نعري تڪبير. يار هيا ئي محمد جا اسان جا يار آهن بوتل جا يار. چار ڪم ڪري پوء سمهو. گهڻا؟ اهي ڳالهيون ملان ٻڌائين ٿا. ڏاڙهي پٽڪي تي زور آ بس. چار ڪم ڪري پوء سمهو. ڪهڙا؟ قطو انيتڪم. حضور ٿو فرمائي اغلقو ابوابڪم رات جو سمهو در بند ڪري ڇڏيو. اسان جو نبي ٿو چئي. نبي معاشرو ٿو سمجهائي. دروازو نه ان ڊينگهر به گليء تي رکي ڇڏيو ته محمد جي سنت تي عمل ٿئي. انما بعثت معلما حضور ٿو فرمائي مان توهان کي معاشرو سمجهائڻ آيو آهيان، مان محمد استاد آهيان. ان جو والد صاحب به استاد هو نه. اي سائين غلام رسول ڪلهوڙو رحمت الله فقير هو فقير خدا قسم جنهن ڪاليجن ۾ هاء اسڪولن ۾ نوجوانن ۾ محمد جي دين جي تڙپ پيدا ڪئي نه اهو سائين غلام رسول ڪلهوڙو رحمت الله عليه. حضور ٿو فرمائي رات جو چار ڪم ڪن. در بند ڪري ڇڏيو. هڪ، غطو انيتڪم، ٿانو ڍڪي ڇڏيو، دلو اگهاڙو نه، چونري اگهاڙي نه، مٺ اگهاڙو نه، جڳ اگهاڙو نه، اسان جا مٿا ئي اگهاڙا. ڇورا ٽوپي پائين ٿا، سينڌ ٿي خراب ٿئي، مارڪيٽ ٿي ڪرين. هن هٿ ۾ موبائل، هن هٿ ۾ موبائل، ڪاٽن جا ڪپڙا. سڃاڻائين، سڃاڻين ٿو مان ڪير آهيان؟ سڃاڻائين ٿو ڪنوارن جو آئون اوڌر تي چانهيون پيئندو آهيان. مون کي گهرايو نه هيئن جلسو رکو جي سومرن رکيو آ. چارئي گيئر ڦري آ ته ٺا. ابوبڪر ڪمل ڇڙا چندو ڪري مون کي گهرايو. ان ۾ سگهرو هڪ به نه اچي پر هي اچي. چندو ڪو مان ڌاڙيل هان. سڀ ته چئو سبحان. پوڙهو آ وجهڻ به نه ٿو اچيس. الله وڌئين 50 ڪڍيئين سئو. خلقت ڏس. دروازا بند ڪري سمهو، ٿانو ڍڪي ڇڏيو. هي مسجد ۾ جيڪي ٽوپيون پيون هن نه پراڻيون پلاسٽڪ جون، اهي پهريون ڦوهارن ۾ ملن کان پڇ ته ان ٽوپيء سان نماز ٿيندي؟ جتي به نه پلاسٽڪ مان، ٽوپي به نه ڇو ته اها ٽوپي اسان سان ڳالهائي پئي، عاقب ڪونه پايون ويٺو آ. اها ٽوپي ڳالهائي پئي، ڇو ته ان ٽوپيء ۾ مسجد جو محراب آ، اها سنڌين جي ٽوپي آ. اها ٽوپي ڇا پئي چئي؟ چئي پئي سومرؤ! توهان جا وڏڙا نمازي آ. تڏهن ته مسجد جو محراب ٿس. اها هڪڙي حديث ياد ڪيو. دروازا بند ڪري ڇڏيو. هڪ. مٿا ڍڪيو. ٻه. اطفئوا سرجڪم. جنهن رات جو سمهو ٿا نه، لائيٽيون بند ڪري ڇڏيو. ائين نه ٿئي ته لائيٽ شارٽ ٿي وڃي، باهه لڳي وڃي، ستي ستي مري وڃون. اسان جو نبي ڇا پيو چئي؟ چوٿين شيء، ڪفوا صبيانڪم. رات جو ان ٻچن کي ٻاهر نه موڪليو. اسان جو ته خير خواهه پر اسان جي ٻچن جو به نبي خير خواهه. ان جي ڪري نبي سائين فرمايو، عالم وري منهنجا وارث. هاڻي ٿئيو پئي 28 نومبر سکر ۾ باب الاسلام ڪانفرنس جنهن مان اسان دنيا کي پيغام ڏينداسين ته سنڌ ڪلهه به باب الاسلام هئي، سنڌ اڄ به باب الاسلام آهي، سنڌ قيامت تائين محمد جي غلامن جي ڌرتي آهي. مزو ناهي ڪهڙا مجاهد تياري ڪندا سائين عاقبت نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام نعري تڪبير. سائين سراج چنا جي قيادت ۾ سائين عبدالغفار چاچڙ جي قيادت ۾ عبدالرئوف جي قيادت ۾ عاقب چني جي قيادت ۾ بسيون ڀري نعرا هڻي 28 نومبر تي سکر پهچي دنيا کي ٻڌائينداسين ته سنڌ ڊاڪٽر خالد جي خون سان گڏ آهي. نعري تڪبير ڪل ڀي ڊاڪٽر زنده ٿا نا ڪل ڀي ڊاڪٽر زنده ٿا نعري تڪبير. اڃا نعرو هڻ چئو ڪل به سومرو زنده ٿا آج به سومرو زنده. ڪل ڀي سومرو زنده ٿا ڪل ڀي سومرو زنده ٿا نعري تڪبير. ويڙها پٽ خالد جا. پويان ٻچا به شينهن ڇڏي ويو آ. هيڏانهن راشد خالد ٿو اچي، هيڏانهن ناصر خالد ٿو اچي، هيڏانهن طارق خالد ٿو اچي، هيڏانهن طاهر خالد ٿو اچي، يه بازي موت ڪي بازي هي، يه بازي تم هي هارو گي، هر گهر سي ڊاڪٽر نڪلي گا، تم ڪتني ڊاڪٽر مارو. هي مهينو اٿو نومبر جنهن ۾ ڊاڪٽر صاحب شهيد ٿيو، 29 نومبر تي. 29 نومبر تي ڊاڪٽر صاحب شهيد ٿيو 2014 21 نومبر تي مون سان گڏ هو نواب شاهه عاقل راهو منهنجو قبلا پنج دفعا قاتلانه حملو ٿيو اٿئي يا رات جو سفر نه ڪر يا سيڪيورٽي وڌاء، مرد قلندر جو جواب، شير ببر جو جواب، راشد جي بابي جو جواب، طارق جي بابي جو جواب، ناصر جي بابي جو جواب، طاهر جي بابي جو جواب، ديوبندين جي هيري جو جواب، جرنيل جمعيت جو جواب، چي اسد الله خالد کي جان پياري ناهي، خالد کي محمد جو دين پيارو آهي. ٻئي هٿ ٻئي هٿ بلند ڪريو. نعري تڪبير شهيد علامه ڊاڪٽر خالد محمود سومرو شهيد علامه ڊاڪٽر خالد محمود سومرو نعري تڪبير. بشير قريشي به شهيد آ، محترمه راڻي به اسان جي شهيد آ، پر اسان جو شهيد سڀن کان مٿي آ ڇو ته سر سجدي ۾ ٿس. سبحان الله جو ته پوء ٻڌايان. وضوء سان آهي، نماز ۾ آ، فجر جي نماز آ. اسان ڀٽ صاحب کي جلسو ڪيو، هڪڙو همراهه روئي پيو. مون چيو ڇو ٿو روئين؟ چيسين مان شيعو هان، مان سني ناهيان. مون چيو روئين ڇو ٿو؟ چي ڊاڪٽر جي شهادت کان پوء پڪ پئي آ ته دنيا ۾ حسيني قافلو جمعيت وارن جو آهي. مان چيو ڇو؟ چي مولا حسين شهيد ٿيو ته به سر سجدي ۾، علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو ته به سر سجدي ۾. آهي سجدي ۾ ڇا پيو چئي؟ نڪل جائي دم. منو ڪلاڪ ڏهين محرم تي ڊاڪٽر روئي شهادت لاء دعا گهري. ته ان جون دعائون قبول ٿيون. اهڙا پٽ خالد جا گهٽ ته هي به ناهن نه. ها ڇو ته شينهن جا پٽ شينهن آهن. ويڙها پٽ خالد جا. تون وڙهندو رهه ويڙهه ۾. ماڻهن تو ڏي موڪليا لکين سرخ سلام. هر گهڙي هر گام راشد نعرا تنهنجي نام. هي جيٺي آهي اسان جي نوجوانن جو قافلو آ گهوٽڪي جي اندر ڀائو عاقب صاحب ڪنوينر آ توهان جي ضلعي جو هن سان رابطي ۾ رهو پنهنجا نوجوان جي ٽي آء ۾ فارم ڀرايو ته قيامت جي ڏينهن امام حسن حسين جي جهنڊي هيٺان نوجوان جنت ڏي روانا ٿيندا. نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام جمعيت طلباء اسلام نعري تڪبير. بچايو پنهنجي ڇوڪرن کي ملحدن کان. ايمان ٿا چٽ ڪن ايمان. پر هي عالمن جي سرپرستيء ۾ نوجوانن جي ايمان تي چونڪي ٿا ڏين. نوجوان چيو انشاء الله فارم ڀرائينداسين، انشاء الله جي ٽي آء ۾ شامل ٿينداسين، يونٽ کولينداسين، محنت ڪنداسين، عالمن جو ساٿ ڏي. ربنا اتمم لنا نورنا سڀئي دعا جي لاء هٿ کڻو، اي الله سڀني جي حاضري قبول فرما، الله خوارا اسٽاپ کي دين سان آباد ڪر، اوڙ خير من سومري کي دين سان آباد، الله جن به دوستن ڀائو بابر وارن، سائين عبدالرئوف وارن، ڀائو عبدالفتاح وارن، سائين عاقب وارن، ڀائو طيب وارن، جن به سائين ابوبڪر سان تعاون ڪيو آ، همت سان، جذبي سان هن خير جي ڪم ۾ الله سڀنين جو خير.